ایذنی وئر، توی گئجه‌سی من ده سنه دایه گلیم. ال قاتاندا سنه مشاطه، تماشایا گلیم. سن بو آیلی گئجه‌ده سیره چیخان بیر سرو اول. ایذنی وئر، ایذنی وئر، من ده دالینجا سورونوب سایه گلیم. منه ده باخدین او شهلا گؤز ایله، من قارا گون، جرأتیم اولمادی بیر کلمه تمنایا گلیم. من جهنمده ده باش یاستیغا قویسام سنیله، هئچ آییلمام کی، دوروب جنت مأوایا گلیم. ننه قارنیندا سن ایله اکیز اولسایدیم اگر، ایسته‌مزدیم دوغولوب بیر ده بو دونیایا گلیم. سن یاتیب جنتی رؤیادا گؤرنده گئجه‌لر، من ده جنتده قوش اولام کی، او رؤیایا گلیم. قیتلیق ایللر یاغیشی تک قورویوب گؤز یاشیمیز. کوی عشقینده گرک بیر ده مصلایا گلیم. سن ده صحرایا ماراللار کیمی بیر چیخ، نه اولور کی، من ده بیر صیده چیخانلار کیمی صحرایا گلیم. آللاهیندان سن قورخماییب اولسان ترسا، قورخورام من ده دؤنوب دین مسیحایا گلیم. شیخ صنعان کیمی دونقوز اوتاریب ایللرجه، سنی بیر گؤرمک اوچون معبد ترسایا گلیم. یوخ صنم، آنلامادیم، آنلامادیم، حاشا من، بوراخیب مسجدیمی سنله کلیسایا گلیم. گل، گل چیخاق طور تجلایا، سن اول جلوه‌ی طور، من ده موسی کیمی اول طور تجلایا گلیم. شیریدیر شهریارین شعری، الینده شمشیر، کیم دئییر من بئله بیر شیر ایله دعوایا گلیم؟